شيخ خليل أن شيخ مزمل سيد حسين القلي لعن شيخ علي بالروح ولي أحمر لسلاسي بيج أحمد عروسي بكتمه وبريسي قالوا إنها همزة برو نبروا بزمان سنتاول يا فتان ان عسكري عثمان تقولوا يمسروا نبروا نبات جاي اسرار كوبانيه سيتنا علويا وانا قد بنبروا يا نجوم يا قرو لله زليلي لله رجلوا يا نجوم يا قرو لله زليلي لله رجلوا يا نجوم يا قرو بسرعان مجن وليو شخص من بن شيخ الآمن يكبلو يكي بحرو كم وكم سنت أبرار إنهم على الأنصار إن شيخ عبد الجبار إن فجن زبيرو عصب إن شيخ صافي إن شيخ عبد الكافي بزمن الصرافي رجال وشنبرو ولي مولت على قطب بشرقنا بغرب ين مرزنب مدرن يمي عبد الغرور يا تجرب يا غرور لله جاياتي لله أجرور يا تجرب يا غرور لله جاياتي لله أجرور يا تجرب يا غرور أجبنا بصوت الكم ورا قد حقائق يسروا عندنا حج سرع عندنا شق بارو واطلب موت الأيالي مغاربة قبل إن شيخ علي ولي ومحمد زاكرو جسون سمعنا بغير ترجمعنا شيخ محمد آذان يتقرأ كنت أبرارو يتان فري عبيدي عبد الله الواحد شيخ محمد زاهدي شوفوا جقنا ومصدرو جقنهم جدوش هجرة آيات الله الكبرى نفر خلق بهدرة يعشروا الناس يكبروا يا نجوب يكبروا لله سيدي لله وجروا يا نجوب يكبروا لله سيدي لله وجروا يا نجوب يكبروا جتاو أمير حسين شيخ محمد أمان شيخ محمد بجن إن شيخ موسى نورو شافي صالي بدعزا شريف حسن هكذا شيخ محمد هوزا برزال شيخ جوحرو يزمون بولقايت فجعلي مزنوت بطاق سامريت الشيخ محمد بحرو ياديت قطب دوسر الشيخ محمد نورو يتوقعو قبر بطعم كفي على قدرو ጎበዝ ነበሩ ጀግና በዛሂረን በማዕና እነ ሸህ ደብረሲና በመድሄድ የከበሩ ያላቸው በየደሙ የሌላህ ዘየት የሌላህ ማድሩ ያላቸው በየደሙ የሌላህ ዘየት የሌላህ ማድሩ ያላቸው በየደሙ የታወቁት ወንዶች ያንጦዴጋ ቁጥቦች እና ጃፈጆች ገራይብ የሚሰሩ ሸገረኛ ናይ ዞባ የአህሉላህ ተቀባይ ጎንደር ሀጅ አህመድ በላይ ወልዩ አሊም ሸሩ እነ ሸህ ሲራጅዲን እነ ሸህ ሸሪፉዲን ነበሩ ሀጅ አህመድን ሀድራን የሚያሳምሩ የጠንታም ሸህ በጣም ነበሩ ባለመቃም ሸህ መሐመድ ኢማም ነብዩ መሽሁሩ በሚወንዝ አጠገብ ሸህ መሐመድ ኮሪያብ ከራማና አደብ የሸንጎን ሀገሩ ያላቸው በያገሩ ልላህ ያሳያቴ ልላህ አድሩ ያላቸው በያገሩ ነው ጌታው ሰይድ ኢድሪስ ወልዩ አባ ቀንጥሰ ወሰላ የሚያረሰ መድሁድ ነው ዝክሮ ሁሴን ጅብሪል ሪጃል ወልዩ ሀይጃ ይጃል እነ ሸኻሊ ከማል በጣም ሐሊም ነበሩ እና ሀጅ አብደልከሪም እነ ጀሚና ከሪም እነ ሸሙሽራ ከሪም ወሸኻሊ ሀይደሩ ጌታው መቃም አሕመድ አሽረፉላ ጀድ እነ ቀሪም አሕመድ ያ ሳዲያቲ እሕضሩ ጌታው ሸፈቂጧ ሸኸሊል ቆጋ ዚክራቸው ነው ጎሏ ወንጀልን የሚያስመሩ ያላቸው በያገሩ ሊላህ ያሳያቴ ሊላህ ያድሩ ያላቸው በያገሩ ሊላህ ያሳያቴ ሊላህ ያድሩ ያላቸው በያገሩ ጌታው ሸዓሊ ጎንደር ክንድ የጠናው ገበር የጀሊሉ ወታደር ቁጥብ ነበር ለአገሩ የአስራሩን ሁላራም የሚፈታ ጎበዝ ሸሪፍ አብዱልዓዚዝ ከሽፈዮ የጎንደሩ ዋናው ባህረ ሙሒጥ በሀድራ የሚያሰምጥ ኸቢር አብዱልባሲጥ አገዞ ላይ መሽሩ እና አስቃሪ ሱፍ እነ ባሻ ሸሪፍ በዘመኑ ሸሪፍ ሪጃሎች ነበሩ ሼኹ ብን ወልዩ ሀይሉ ወርክርዮ ወሼኽ አምር ሶፍዮ በጣም ዛሂድ ነበሩ ጎንደር ሀጂ ኢልያስ ኪሶ የሚል ደሴስ ደረቅ ቀልብ የሚያረስ ለሚሰማው ኸበሩ የሁለቱ ዝማንዴ ሙሐመድ ከሀጅ ዓሊ ጋር ባንዲ አብረው የሚዘየሩ ያላቸው በያገሩ ሊላህ ያሳያቴ